Bien, on va continuer l'exercice ou l'application qu'on a commencé à faire. On a arrivé à trouver le nombre de moles de H2O. Ali Harez, réponse. ليه 17 نحن Euh, 1,3 Karim Deux. occupe. في عندي كريم occupe. ما أعرف استاذ طول بالك خلي أعصابك رايقة يلا كريم بسيطة. إيه علي حرز réponse. 1,33 fois 10 à la puissance moins 4. قديش يا علاء؟ 1,33 fois 10 à la puissance moins 4. fois 10 صح. faisons moins fois 4 fois 10 à la puissance moins 4. moins 4. Ok, mol. Donc, d'après le rapport stoichiométrique, qu'est-ce qu'on peut dire? Le nombre de moles. شو اشبه الشحطة يا استاذ؟ ما بعرف صراحة يا أستاذ. De H2 sur 1 égale le nombre de moles de H2O sur 1 est égal à 1,33 fois 10 moins 4 moles. Maintenant, la masse de H2 est égal au nombre de moles de H2 fois masse molaire de H2. هو ذاته استاذ الماس للH, d'accord? ايه. Égale 1,33 fois 10 moins 4 fois 2. Égale à combien? 2,6 10 puissance moins 4. 2,66 fois 10 moins 4 grammes. D'accord. Maintenant, le pourcentage massique. خلينا نروح على سلايد جديد. اوكي بنزيد سلايد هون. Yeah. Le pourcentage massique de H égale la masse de H sur masse totale fois 100. Ça est égal à 2,66, n'est-ce pas, fois 10 moins 4 sur 2 fois 10 moins 3. 13%. 13. 13%. Alors, pour le pourcentage massique de l'oxygène est égal à 100 moins la somme de pourcentage, n'est-ce pas? Égale 100 moins 60 plus 13 égale 100 moins 73 est égal à 27%. أستاذ Oui. بس فيك ترجع شوي بليز. Égal. ماشي الحال ميرسي. De rien.
أستاذ حدا عم يحكي؟ لا نعطيكم لتخلصوا. خلصنا يا أستاذ. يلا. Application 2. L'analyse par la méthode de Geldal d'un composé organique azoté A de masse 1,8 g libère le gaz ammoniaque qui est collecté dans 55 ml d'une solution d'acide nitrique de concentration 0,5 mol par litre. Déterminer le pourcentage en masse d'azote dans le composé A. Yalla, prendre 5 minutes لتعملوا ريفيزيون للميثود جلدهال لتشوفوا كيف بدنا نعمل كالكول استاذ قبل ما انا اعمل كالكول لوحدي. يلا. أستاذ الفورمولا الأسيد نيتريك شو؟ H1O3 ولا لا بس عشان أتأكد. أستاذ وي. طلع معي 21,3%. يلا هلا بنعمل كالكول. Les autres حدا بحب يعطي ريبونس؟ هادي صايغ بتحب تعطينا ريبونس؟ بحب. بتحب ولا لا؟ لا ما بحب. اوكي علي يلا بس وعد 1 minute تكرم عينك. الماس مولار للاسيد نيتريك ليش نحن بنعوزه؟ شو مالنا فيه يا أستاذ؟
ما فينا نطلع نوبل دو مول. هلا رح اقول انا الاش ان او 3 الظاهر التاب يا استاذ خرب. ما بعرف اذا محمد بيكتب صار مجرب. نعمل لك لمية. نعم. نعمل لمية ونجيب لك واحد. ميرسي علي. H ان او 3 الH masse molaire 1 N الماس مولار سي 14 والأول masse molaire سي 16. إذا بدك تعوزها استاذ تستعملها. يلا. طيب. Yalla, qui peut me donner une réponse? Réponse. طيب. Oui, علي حرز. Réponse. 21,3% طلع معي. Continue le calcul. Comment tu as fait le calcul? الكالكول طلعت النمبر دو مول للاسيد نيتريك 0,055 فوا 0,5 بيطلع Pourquoi? عندنا 0. انه هذا هو اللي زاد اللي زاد اسيد نيتريك هو اللي هون ما عندي اللي زاد اسيد نيتريك يا علي. نحن هون هيدا الغاز الامونياك عملنا له دوزاج بالاسيد نيتريك. هلا بنشوف يا علي السور للريبونس سي جوست اونو. علي حرز. اذا على الاناليز كاليتاتيف او كوانتيتاتيف ميثود الجلدهال نحن بناخذ الغاز امونياك ديجاجي من خلال هيدا الكومبوزي اورجانيك وبنعمل له دوزاج مع اسيد فور. استعملنا هون الاسيد نيتريك. اوكي هيدي 55 مليلتر هيدي سي لو فوليوم à l'équivalence. فهمت يا أستاذ. دونك نفس الحل بيطلع يا استاذ. oui. Alors le nombre de moles de H1O3 égale c'est C fois V est égal à 0,5 fois 55 fois 10 exposant moins 3. مظبوطين الأرقام. Réponse. 0,0275. 0,0275 يعني 2,75 fois 10 exposant moins 2 moles. D'après l'équation du dosage, on a un H3 plus H plus, خلينا نكتبها H3 au plus تعطينا NH4 plus H2O. Alors le nombre de moles d'après le rapport stoichiométrique, le N de NH3 sur 1 égale le N de H3 au plus sur 1 égale à 2,75 fois 10 moins 2 moles. On sait que le N de N sur 1 est égal le N de NH3 sur 1. Maintenant, la masse de N c'est égal à 2,75 fois 14. Réponse. 6 fois 10 moins 2. آه 0,385 grammes. Alors, le pourcentage massique de N est égal masse de N sur masse totale fois 100 égale 0,385 sur, quelle est la masse totale ici? C'est 1,8 g fois 100 égale à combien? 21%. 0,3%. Donc, c'est 21,3%. Très bien.
أستاذ فيك ترجع شوي على السؤال عشان صوره؟ يلا تكرار معي. ماشي الحال ميرسي. De rien. بعد في شي سؤال؟ يلا. أستاذ رح نشتغل هلا ابلكيشن 3 خلصنا وتيكي. بعد ما خلصتوا نقل. يلا خلصي نقل أستاذ تكرار معي. بصورها ترفي. نو كفي نقل، خذي وقتك أستاذ. أستاذ هلا نحن ملحقين. تعتليش هم. يعني شو مفكر؟ لا بس عشان يعرف الواحد وين صار. ما تخافش أستاذ، خليك ريلاكس، نحن كثير رواق بشغلنا. إيه. خلصنا لما؟ سافا. فيني؟ ايه ميرسي. يلا تكرار معي أستاذ. فإذا ابلكيشن 3 يلا. هيدي 1 وهيدا 2 يلا. Le traitement d'un composé organique A de masse 90 mg par l'oxyde de calcium donne une solution As qui est traitée par 20 ml d'une solution de nitrate d'argent. Un précipité jaune clair est formé de masse 180 mg. Identifiez l'élément testé. برام. C'est le brome. Très bien, regardez monsieur, on a parlé de ça, le précipité. Avec l'ion bromure, un précipité jaune clair, يعني ال AgBr هو précipité jaune clair. يعني هيدا الكومبوزي contient du brome. كل شيء موجود عندكم استاذ بالباوربوينت. Yeah. Identifier l'élément testé, c'est le brome, car il forme un précipité jaune clair avec l'argent. يعني عندي الbromure d'argent. Déterminer le pourcentage massique de cet élément. يلا. أستاذ لو سمحتوا شباب والصبايا، بدي حدا غير علي حرز يعطيني ريبونس، والا ببعت دفوار مرتب للكل. وي علي، في une question؟ قديش الماس مولار لل AgBr؟ يلا. انت بدك للAgBr كلها؟ 187,188. ميرسي. للبروم هي 80 وللارجون هي 108، بيطلعوا 188.
نعطي الريبونس. الماسمولار أستاذ. البقار قديش يا أستاذ؟ كوا؟ ماسمولار البقار 80. والاي جي هي 108. أستاذ ملي جرام لا جرام fois 10 à la puissance moins 3. صح. أي أنا جبته. Yeah. حددت لها معك الفالور. طلعت 84.4%. 84.4%. أستاذ هلا أنا طلع معي هيك بس حاسه كتير كبير الرقم. هلا بنشوف يا استاذ. يلا. طيب هلا كيف عملنا؟ أستاذ أوكي نحن معنا الإيكواسيون أ جي بلس بي آر تعطينا أ جي بي آر. اول شيء هي مش ا جي بلس بي ار، ا جي بلس بي ار موان. بي آر موان اتونسيون استاذ. وي أنا نقيتها غلط كمان. مهم. أوكي لكن بصير عنا selon rapport stoichiométrique n للبي آر موان على 1 إيجال n للأ جي بي آر على 1. داكور. نحن جبنا نمبر دو مول لأ جي بي آر هي ماس على الماس مولار، يعني 180 fois 10 à la puissance moins 3 على الماس مولار اللي هي 188 بيطلع معنا 9.57 fois 10 à la puissance moins 4. هيدا جبنا النمبر دو مول للبي ار موان. اوكي. بعدين جبنا الماس للبي ار موان هي النمبر دو مول فوا ماس مولار بيطلع معي 0.076. داكور. بعدين جبت البورسنتاج ماسيكي الماس على الماس توتال فوا 100 بتدينا 84.4%. يلا تري بيان. خلينا بس نحن نكتب يا استاذ الريبونس. إذا أول بارتي عم بقلنا البارتي 1 identifier l'élément testé. Identifier يعني c'est avec justification. بنقول له le précipité. هو قالنا في عندنا précipité jaune clair.
Alors, partie 1, le précipité. Jaune, clair, indique la formation de bromure d'argent. C'est AgBr. Alors, l'élément testé est le brome. Deuxième partie, on a la masse de quoi? De AgBr. Alors, le nombre de moles de AgBr égale masse sur masse molaire égale masse, c'est 180 fois 10 moins 3 sur la masse molaire, c'est égal à combien? 188. 188. 188. Yalla. Réponse 9,6 10 puissance moins 4. 9,6 fois 10 exposant moins 4 moles. On a l'équation Ag plus Br moins donne AgBr. D'après le rapport stoichiométrique, le 1 de Br moins sur 1 égale 1 de AgBr sur 1. Et c'est un nombre de moles, le Br sur 1. Égale à combien? À 9,6 fois 10 exposant moins 4 moles. Maintenant, la masse de Br égale nombre de moles de Br fois masse molaire de Br égale 9,6 fois 10 moins 4 fois 80. Réponse 0,0768. 0,07. 68. فإذا هي 768 fois 10 moins 2 grammes. Le pourcentage massique de Br égale في غلط وين يا جوي؟ أستاذ N للAGBR هي 9,6 fois 10 à la puissance moins 5. 9,6 fois 10 exposant moins 5. راجعا استاذ شوفوا لنا اياها. Moins 4. هي لا 180. جوي موان 4 مش موان 5. صح. نتأكد مش مشكل. 180 divisé 188 égale. لا هي بتطلع موان 4 يا جوي. ليش طلع معك موان 5 استاذ؟ انت بتكوني حطيتيها 96. حتى 18 fois 10 à la puissance moins 3 على 180. 180 هي يا 180. جوي مش 18. ايه مش ايش على الزيرو سوري. يلا faire attention. اوكي. المهم هيدا انا بهمني لانه معناته عم بتتابع معنا. يلا برافو. Pourcentage massique de Br, c'est la masse de Br sur masse totale. Fois 100 égale 7,68 fois 10 moins 2 à la 80
يعني على 9 10 moins 2. 9 10 moins 2. 10 moins 2. Réponse poisson. Combien? يطلع 84,4. 84,4. داكور استاذ ما تنسى ما هو الماس مولار اللي إلها كتير كبير فهي بتشكل بورسنتاج عالي بقلب الكومبوزيت. انه كنت عم حل انه طلعت معي الرقم كثير كبير، رجعت انتبهت انه الماس مولار اللي لها اكبر، يعني قد 4 مرات او 5 مرات اكثر 6 مرات الكربون. شو ما نعمل هلا يا استاذ؟ شو بدنا نعمل هلا؟ خلصوا نحل انا بقول لكم شو بدنا نعمل هلا. بنخلص الحصة وبنروح منها. يا لطيف مع التليفون. ليش الماس توتال ne fois 10 exposant moins 2 ما هي 90 fois 10 moins 3. تلحق على علي حرز بده يضيعنا ها. هيك 90 وهم ايزي. والله بعرف ايزي بس ما يمكن انه في تلميذ ما ينتبه انه الافراح. لا قلتها موان 2 9 fois 10 moins 2 انه عشان نشطب 10 moins 2 مع 10 moins 2 يلا سافا مش حالك مريم؟ مش اوكي طيب حدا عنده سؤال هون؟ انا لا. لا ماشي الحال. اوكي كثير منيح. طيب كرمال ما تروحوا تناموا يا كسلانين انا بشغلكم. استاذ هيك بنكون خلصنا ريفيزيون اورجانيك من الكلاس 11. من بعد ما خلصنا اناليز اليمونتير فورمول امبيريك ونجيب نشتغل هلا ما تخافوا فورمول امبيريك فورمول موليكولار حيمرقوا معنا اكزرسيس عليهم عشان هيك ما عملت ابليكاسيون بدكم نرجع بنعمل ابليكاسيون بعدين. استاذ نحن لما اشتغلنا بالكلاس 9 قلنا في عندنا شيء اسمه شيمي اورجانيك مثل ما عملتوا انتم حضرتوا بالباوربوينت. الشيمي اورجانيك قلنا فورمي برينسيبالمون من الكربون ورجعنا قلنا بالكلاس 9 اخذنا انه عندنا شيء اسمه الهيدروكاربور. هودي هيدروكاربور عندنا الكان السين السين ما هيك؟ Quelle est la différence entre ces trois hydrocarbures؟ هيدا ساتوري وهودي نون ساتوري. هون في عنا دوبليزون هون في عنا تريبليزون وهون كل الليزون عبارة عن ليزون كوفالونت سام. خلونا أساس بس نتذكر أنا وياكم أسماء للألكان. في عنا ميثان إيثان بروبان بتان بونتان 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 اكزان ابتان اوكتان نونان ديكان. الله يخليك عم نسمع صوت هادي يعني هيدي لحظة. هادي عم يدرس من ورا ظهرك شيمي استاذ. ابتان هلا يا استاذ اوكتان نونان وديكان. الله اكبر اوكتان عم ونونان يدرس بالغش يا استاذ. ايه وديكان برافو. فاذا في عندنا نحن لديس هيدروكاربور هودي الفامي. اذا كانوا السان انتبهوا كيف نبلش هون يا هادي صاير؟ استاذ انا بعدني بلشتش بالالسان بعدني اعطيني بالاكتان. اسمائهم. مالك الا علي حرز يا استاذ. انا بتذكر انه اتان وميتان وهيك. اوكي علي حرز. اتان بروبان. لا اتان بروبان. اذا نسيت هون ما عندي ميثان ما عندي ان سول كربون. بنبلش دغري اتان بروبان بوتان بونتان اكسترا. والالسين سي اتين بروبين بوتين بونتين اكسترا. كمان استاذ بالنسبه لهودي هن عباره عن شان لينيار
يعني شو يعني الشان لينيار؟ يعني أنا بكون عندي سي ما في راميفيكاسيون. H3 هيدي الفورمول سيمي ديفلوبي. هيدي الموليكول شو اسمها استاذ؟ شو اسمها هيدي الموليكول؟ ميتان ايتان بروبان بيوتان بونتان. بونتان. فاذا هيدي الشان لينيار استاذ هون ما عندي راميفيكاسيون. ليه؟ لانه انا ماشي ان سول شومان. بلشنا مشينا هيك ما عندي دو شومان. اوكي؟ طيب بينما رح نبقى نحكي استاذ عن الراميفيكاسيون بكل شابيتر اورجانيك. نحن بحاجه راميفيكاسيون حنحكي فيها. بيبقى في عندي بس كلمه بدي احكي عنها هلا يلي اسمها جروب فونكسيونال. شو يعني جروب فونكسيونال استاذ؟ حدا عنده فكره شو يعني جروب فونكسيونال؟ كيف يعني؟ لا. مين عنده فكره شو يعني جروب فونكسيونال؟ فاذا استاذ c'est à vous de chercher, c'est-à-dire quoi? Groupe fonctionnel pour lundi prochain. اكيد ما بدي بروجي، ما بدي برزنتاسيون، بدي بس تفتشوا لي شو يعني شو مقصود بجروب فونكسيونيل، تعطوني ايدي جنرال. وهلا صار في لكم. يعطيكم العافيه. الله يعافيك يا استاذ. الوندي وصار